ناظرين حيدرآباد جي علائقي قاسم آباد ۾ بلدياتي اليڪشن جي حوالي سان سرگرميون جاري آهن. ڀٽائي ٽائون جي يو سي 157 ۾ بلدياتي اليڪشن جي حوالي سان ڪارنر گڏجاڻيون ٿي رهيون آهن. ان حوالي سان پيش آهي محمد شريف رند جي هيء رپورٽ. ये कौम बनेगी ये कौम एक عظيم قوم بنيگي. حيدرآباد ۾ بلدياتي اليڪشن جون سرگرميون عروج تي پهتل. جي اسان کي ٽڪيٽ ملندي ته توهان وٽ هڪ دفعو ٻيهر اسان وري اينداسين ته انشاء الله جيڪي ماضي ۾ ڪم نه ٿي سگهيا آهن جيڪي رهجي ويا آهن انشاء الله توهان جي اميدن تي انشاء پورا لهنداسين. قاسم آباد جي علائقي ماروي ٽائون ۽ سمن آباد جي مين چوڪ تي يو سي 157 جي چيئرمين جي اميدوار ظاهر علي جوڻيجو ۽ سندس پينل جي مان ۾ هڪ پروقار گڏجاڻي ڪوٺائي وئي. امتياز علي ڪلهوڙو، وقار ٻٻر، ذيشان سيال، نذير ڏيپر، علي مري ۽ ٻين پاران ڏنل شاندار آجياڻي ۾ عوام جي ڀرپور شرڪت سبب گڏجاڻي جلسي ۾ تبديل ٿي وئي. پنڊال جيئي ڀٽو جي نعرن سان گونجي اٿيو. ان موقعي تي چيئرمين جي اميدوار ظاهر علي جوڻيجو، الهورايو ڳاهو، شهاب کوکر، وڏيرو محمد عارب ڳاهو، سعيد ميمڻ ۽ لطف علي جوڻيجو جو چوڻ هو ته اڄ يو سي 157 جي عوام ثابت ڪيو آهي ته هو پاڪستان پيپلز پارٽي سان گڏ بيٺل آهي. هنن چيو ته سردار ڪاشف علي شورو جي قيادت ۾ هميشه پي پي ڪلين سوئيپ ڪندي آئي آهي ۽ هن ڀيري به عوام جي موٽ ڏسي دلي خوشي ٿي آهي. هنن چيو ظاهر علي جوڻيجو ۽ سندس پينل جي عوام پاران ڀرپور حمايت ڪرڻ تي اسين ٿورائتا آهيون. جڏهن ته پروقار گڏجاڻي ۾ محمد علي شيخ، محمد خان لغاري، شوڪت لانگاهه، نصير ٻٻر، شعيب پٺاڻ، بابل ڊومڪي، شهباز جهتيال، پنهل انصاري، اشرف چنا، شيراز ڪلهوڙو، سڪندر انصاري، بلال انصاري، ثاقب سومرو، غلام مرتضيٰ کوکر سميت علائقي واسين وڏي انگ ۾ شرڪت ڪئي. Mehboob news network T V, Hyderabad.